جال غازی رنگلاوے تو سجیو توڑا بشڑے جیوان کنڈا حال درے آئے پانی چل درے آئے بستر دی گرم برقرار رہی ہے گئے تیوالی آیا ہے پتہ لگتا نا جناب جڑا پاک نبی عرشت گیا ہے نا تپردہ حیل آئی آواز آئی ادنو منی حبیب قریب آ ہن قریب تو ہو گیا ہے لیکن آپ ناپ نو آدھا لہجہ سنے ہویا ہے لہجہ سنے ہویا ہے پھر آواز ہی اور قریب اور قریب جڑا پاک نبی بالکل قریب آ گئے نا آواز میرا حبیب کیا حال ہے سفر کیسا گزریا ہے تکلیف تو نہیں ہوئی نہیں مالے میرا حبیب تینو پتہ میں تینو کیوں بلایا ہے ایک تو میں تو کو دیکھنا ہا دوسرا صلاح کری مشورٹی کمپنی مالے کیا حکم ہے ذات واجب نے اپنا بھی بنو کیا کہتا صاحب عرش تتا کوئی گل کان بلایا ہے میرے کول علی دا رشتہ آیا ہے عرش تتا کوئی گل کان بلایا ہے میرے کول علی دا رشتہ آیا ہے ہاں میں کو دا گھر باپ پیارا لگدا ہے کیا تے کو قرار پیارا لگدا ہے شیر واسطے میں محنت کر آیا حاصل جگر مکتا ریزلٹ سمجھو میرے بابا جان دی زندگی غازی رنگلاوے میرے بابا جان دی زندگی توڑے سامنے نا شیری طرح بچم لائک بڑا پہ تاک خود تلہ کے داڑی تاک سائیں دی اتاٹ سنی چانا شیر سنا بھئی عزت دے کے کلم حسن دی بھین کتا داڑی دے کے دین پاک حسین بہت مہربانی میری حسیقت اتنے کا ہی مدہ ذاکری اتنا بہت مہربانی جیڑے تا ہوئیے اڑس نہیں چانا شیر سنا بھئی عزت دے کے کلم حسن دی بھین کتا داڑی دے کے دین پاک حسین کتا ہاں بچڑے دے کے کالک جگنوں نسے آئے سایانوں مختار پیارا لگدا اپیل کرنی چاہنا اس کا سیدھا دا صرف ایک شیر فضائل دا باقی مسائل اے پیر نوری بڑا ہاتھوں چھوڑ دے کاکی بہت مہربانی بہت مہربانی پیر نوری بنا تو چھوڑ دے کاکی وجہ پیر نوری بڑا ہاتھوں چھوڑ دے کاکی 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 دنیا فنا ہو منجنے علی مولا ہے باقی بہت مہربانی بہت مہربانی غازی تو رنگ لاوے کوئی طول تقریر نہیں کوئی نصر و سر نہیں پاک رسول دا فرما فرنڈ صاحبی آخر نبی دہ لوگ اولاد مرتضا کو جیڑا بھی پیار نکردہ وہ پیار نہیں خدا کو تالپور آلے ہوں
لفظ ٹاکی سمجھ دیو ٹاکی کپڑا سمجھ دینا بابا بولو تا صحیح لفظ ٹاکی اے دے کافیاں کی میں استعمال تے شعر اچ کیویں فٹ آیا نظم لو پوری توجہ شعر سنا بھائی آکھن نبی دے لوگ اولاد مرتضیٰ کو جیڑا وی پیار نہ کردا او پیار نہیں خدا کو جیڑا وی پیار نہ کردا جیڑا وی پیار نہ کردا او پیار نہیں خدا کو او اپنے پیو دا کوئی نہیں او ہے حرام دی ٹاکی سنا بھائی آکھن نبی دے لوگ اولاد مرتضیٰ کو جیڑا وی پیار نہ کردا او پیار نہیں خدا کو جیڑا وی پیار نہ کردا جیڑا وی پیار نہ کردا او پیار نہیں خدا کو او اپنے پیو دا کوئی نہیں چودہ سو سال گزر گئے حسین گھوڑے تلتھے تواڑیاں دیاں دے پردے ہوں تواڑیاں دیاں دے پردے ہوں چودہ سو سال گزر گئے حسین گھوڑے تلتھے صدیاں گزر گئیں بی بی نو شام گیا مہربانوں اجے شکوا کریں دے ہو کہ یار دو دھڑے گزر گئے اس سمجھ لے سے حسین نہیں سنی کریں دے ہو نا لیکن چودہ سو سال بعد بھی اج بھی ساڑے دے اعتراض ہوندا ہے ساڑے رون دے اعتراض ہوندا ہے ساڑے مات میں اعتراض ہوندا ہے مہر بالاؤں اعتراض تا ہر کوئی کریں دے لیکن اے تے کوئی نہیں پوچھدا جو زینب شام کیوں گئی آئی شام دی کونی جاگ جاگ کے اللہ درجات بلند کرے بابا جان رضی فرمائیں دیا جڑا شام درگاہ تے آئیے نا مہربانو ترے دیڑے کھڑی رہی علی دی دی علامہ حسین بخیاڑا لکھ دین اے او مقام میں جتھے علی دی شرم والی دی 15 اذانہ سنیاں مہربانو ترے دیڑا بعد جڑا رکا ملے آئے امام سجاد رکا پڑھے آئے رکا پڑھنے دے بعد اکرنگ تبدیل ہوئے آج یہ سینڈ اٹھا ہے آج رات کیوں رونا ہے رات کیوں رونا ہے میرے ماں مجھے لما میں رات کی میں نہ رو ماں بچڑے بھی تیرے کس گئے چادر بھی تیرے لہ گئے کڑیاں پوائن تیکو پیشی بھی تیکو پہ گئے آئے بچڑے بھی تیرے خانی بھی آگئی میری حیثیت تے کافی میں تو مصعب خان ہاں ناد خان ہی ہاں میری حیثیت تے کافی اتنا توڑیاں دیا دے پردے عمل پھر سڑا بھئی بچڑے بھی تیرے کچھ گئے چادر بھی تیری رہ گئی کڑیاں پوائن تے کو پیشی بھی تے کو بہ گئے کڑیاں پوائن تے کو آئے کڑیاں پوائن تے کو پیشی بھی تے کو بہ گئے ترک کی میں ویسے پیدر شام نو ملے باقی دیئے دے پردیونی جڑا میری آلیہ سین مزار چاہیے امام نے بزار دا مول ڈٹھے امی آسمان دو ڈٹھے ہاتھ بلند کی تل روکے فرمینے لیا رب مل جائے نہ کوئی جاننے والا
बाजार में आबिद ये दुआ मांग रहा है। तो को पता है मेरे माम ये दुआ क्यों मांगी है? क्योंकि इस बाजार च मेरे माम नु मिनहाल मिला है। ये मिनहाल कौन है? ये नौकर तेरा का सजाद दा मिनहाल इमाम दे करीब आया है। आदे शलम बोलता हूं तू सजाद ना हो मैं आदे मिनहाल सही सुनाते मैं चौथा इमाम सजाद दा मौला संग दे सर कहंदे इमाम दे मिनहाल मेरा बाबा मारिया ने मेरा चाचा मारिया ने मेरा अकबर मारिया ने मौला ते पर्दादार कौन है रत बधिए रुले तरोक फरमा दे कुछ का है क्या मिनहाले मां मेरी मेरे नाले पास वल ना वेखे है ज़ैनब दे थुल्ले वाले है पुछदा है क्या मिनहाले बिस्मिल्लाह कर तोड़ियां दियां दे परदे तोड़ियां दियां दे परदे मेरी हसीयत ते का मेरी हसीयत ते का मैं नौकरा पुछदा है क्या मिनहाले मां मेरी मेरे नाले पास वल ना वेखे है ज़ैनब दे खुले वाले शिया बैठा है इतना डसा जो इमाम सजाद दी गल जो कतल गया उसी एक मिनट डेढ़ मिनट हाथ दो मिनट ऐसी मनत जाजिया ना चाहे इमाम दे करीब आए इमें मार कद सजाद कहे आखे अगे देर हो गई काफला क्यों रुकवाए मासूमा सैन डिठा है बिरादे करीब आई है आदि सजाद मैं इतना दी के मारे नहीं लेकिन इस नुआक जो भैणा दे सामने न मारे इश्मर ने मेरे मामले छोड़ देता है मासूमा दे सर ते आया है जड़ा प्यार करके हटते है उन्होंने हुसैन दी दी आदि सजा मैं इमाम दी दिया तो इमाम दी भैणा सैयद जादिया मैं ओ सैयद जादिया सैयद आदि होवन दे नाते इस मुल्ला गल नहीं कर सकदी तू मेरा बिरा है तू इस मलोन नु आग मारे टकन ते मारे जालिम न मोते मारे मुंह मेरा दुखदा है आबद है जख्मी जो है न रुख सारे है मारे मारे जालिम न मोते मारे बस दो अंजू आ गई हैं एक खांज हो रहा मंजे मेरी हसीयत काफी खत्म हो गई है मजलास बंद पड़ता कुरान कुरान आदा यार हालत विच करन आल यतीम दे प्यारे आए को अपना मां प्यो याद ना आवे आए आए करो प्यार दाए जे जहा ओ की तश मर ने प्यार सकीना को ओ ठीक आ जख में रुक सारे आए सदा सलामत रहें। ये थे मदाहे आले मोहम्मद जनाब मलिक सुबान मुख्तार खोखर जो भी आपसे ये खिताब फरमा रहे थे। मालिक इसे अता फरमाए विलाओ और अजा और हया की दुनिया का बड़ा मोतबर नाम मखदूमुल मुल्क जनाब वसीयत पर